جميلا، جميلا، ڇوري، مري وئين ڇا؟ ٻڌي ڪونه ٿي؟ بابا، جميلا ڪونهي ڪا، وئي آ پنهنجي دوست سان ملڻ. ڪيترو چوائين ٿي ته ڇوڪري اسان جي هينئر جوان ٿي وئي آ، ان جي لاء ڪو رشتو ٻشتو ڏس. جيڏي مهل تيڏي مهل ٻارن وانگر دوست ڏي ٿي وڃان، هيڏي ٿي وڃان. ڪجهه ته سوچ ڪر، سڄو ڪم منهنجي مٿان آهي ڇا؟ توهان مردن جي مائٽي سٺي هوندي آ. ڪو رشتو اهڙو سٺو اچي ته ان کي ڏيون نه کوهه ۾ اڇلي ڇڏيونس ڇا؟ ڳولا ڪندي ته رشتو ملندئي نه، باقي ائين وڻ وانگر رشتو ڦٽي پوندا آهن ڇا رشتا؟ ها ها، مان پاڻ ڳوليندس رشتو. توکي پريشان ٿيڻ جي ضرورت ڪا به ڪونهي ڪا. ها، پريشان نه ٿيان ٻيو ڇا ٿيان؟ مان ته مان آهيان نه، مون کي به اجازت ڪونه ٿي ته مان ڪو پنهنجي حساب سان رشتو ڳوليان. ٺيڪ آ، ڄاڙي نه هڻ، هاڻي مان وڃان ٿو شهر مون کي ڪم آ. ها ها، سگهي موٽجانء ڀاڄي واڄي وٺي. بابا، مون کي ڪڏهن سيڪل وٺي ڏيندين؟ پڙهه پڙهه پهرين، لعنتي، پڙهي ٿڪجي پئي هاڻي سائيڪل جي ضرورت اٿئي. جميلا، او جميلا، ڇو ايڏو اڄ مون کان ناراض ويٺي هين؟ هاڻي هر وقت تون مون کان رڳي ناراض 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 لڳي پئي هين، ايڏو ڇو ٿي ستائين ڀلا؟ رمو، مون توکي ڪيترو دفعو چيو آهي چمپل وٺي ڏي، چمپل وٺي ڏي، تو مون کي چمپل وٺي ڏني؟ ۽ روز روز چئيندو اڄ هتي اچ، اڄ هتي اچ، اڄ هتي مل. جيڪڏهن اگر بابا کي خبر پئجي وئي ته بابا اسان کي ڇڏيندو؟ توکي خبر ناهي ته بابا ڪيڏو بخيل آ ۽ اسان جي مائٽن جي توکي خبر ناهي ڪيڏا ڏينگا ماڻهو نه. اوهو بابا مون کي خبر آ تنهنجا مائٽ وڏا ڪنڌار آهن. ڦاسي ڏئي ڇڏيندا مون کي. اهي ڊپ جيڪي نه وڃي ٻئي ڪنهن کي ڏي وڃي. بس بهانا رڳي روز روز جا بهانا ڪنڌارن هيئن هونئن. پوء پيار وري آڱٺي لاء ڪيو هئي ڀلا. اچين ٿي منهنجي دل خوش ٿئي ٿي توکي ڏسان ٿو هانء ٺري ٿو منهنجو. رڳي چپل وٺي ڏيانس وڳا وٺي ڏيانس پوء هن چٻ کي وڻندس. ها جي اگر مان چٻ آهيان ته پوء مونکي تون ڇو ٿو چئين هتي مل هتي مل روز روز جي اگر اهڙي ڳالهه آ ته مان وڃان ٿي. ڳالهه ٻڌ ڳالهه ٻڌ جميلا تون ته ناراض ٿي وئين صفا. مان توسان مذاق پيو ڪيان. چپل کپن نه توکي؟ چپل توکي مان وٺي ڏيندس، ٻيو ڪجهه کپئي ته ٻڌاء. بس بس کوڙ اهي چمپل، اگر ٻي ڪا شيء کپندي ته پوء مان توکي ٻڌائينديس. هاء صدقي وڃان، ڪاوڙ ۾ ڏس تنهنجو نڪ ڏسڪيندو ٿي وڃي. صفا ڄڻ ڪاڪوس جي گينڊي. هل ٺيڪ آ، ٻيو ڪجهه ٻڌاء. کائڻ پيئڻ لاء ڪجهه وٺي اچان ڀلا؟ اڄ مون کي چڪن رول کائڻا. صحيح ٻڌاء. ها. هين؟ چڪن رول؟ چڪن رول هتي ڪٿان ملندو جميلا؟ ٻيو ڪجهه ٻڌاء ته اهو تنهنجي لاء مان وٺي اچان نه. چڪن رول هتي ٿوري ملندو. هتي ڀڳڙا ملندا، بينگون ملندا ۽ ها سنگ به ملندو. انهن مان چئي ته ڪجهه وٺي اچئي مان. انهن مان ڪجهه نه کپي. رول چڪن کائڻي آ، بس مون کي اها ئي کائڻي آ. سلام عليڪم ادا کبڙ. ادا وعليڪم السلام ڪيئن اچڻ ٿيو آ. بابا ٻيو سڀ خير آ وڃڻ ٿيو لال باغ وڃان ته اتي رمو ۽ جميلا گڏ ويٺا آهن پاڻ ۾ الائي ڪهڙي گٽڙگو لايو ويٺا آ صفا آمريڪن سسٽم لڳو پيو هو. ٻيلي مون کي مناسب ڳالهه ڪونه لڳي تون اسان جي پاڙي جو ۽ هوء تنهنجي ڌيء آ تنهنجو وڌيڪ اولاد آ جيئن توکي سمجهه ۾ اچي بابا. چئين ڇا ٿو؟ بابا جيڪي سچي ڳالهه آ حقيقت آ اها ئي ٻڌائيندم. ابي مزا آئيگا نا ڀڙو. هاڻي مزو ٿيندو. اف جميلا نٿو ملي چڪن رول يار هتي. جميلا! ڇوري اها تنهنجي مجال. ڇا خبر ڇا خبر ڇا خبر ڳالهه ٻڌ. اڙي تون بس ڪر توکي مان پوء ڏسندس. بابا! مان هتي ڇيڙڻ لاء آئي هيس. راضي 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 ڪريس راضي ڪريس. مان ڪيئن راضي ڪيانس؟ مون ته توکي پهرين ئي ٻڌايو ته بابا ڏينگهو آ ۽ اسان جا مائٽ به ڏينگها آهن. چا خبر چا خبر مان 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 هتي هتي نه تنهنجي لاء سگريٽ سگريٽن جو پاڪيٽ وٺي آيو آهيان. ها سگريٽ وٺي آيو آهين. پٽ رمون پوء گهر ايندو ڪر نه. صحيح ٻڌاء. هل هل جميلا ماني تيار ڪر. هلو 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 بس هلو گهر هلون هلو.